سلام طعنا هذا كوران تخاتلتي ميديا عالم لخاتن سايطو بيبان لا مون ساعات تدالو سمناوي زرزر بيناتات حيزة قريبا له سلامة أرستاتو كسمعكم كاب أمريكا بولنت نزوطو زي حقاويان سدتنياتات غنزب كب وهاو يكبلو دوران ترامب حبيرام بعطوات ميانمار تتحضر عن حدن إثيوبياويان ناب هاجرهم كملسو جميرهم اللوم. For the third consecutive day, people in the eastern city of Port Sudan woke up to plumes of smoke over its skies, drone attacks by the paramilitary Rapid Support Forces. These accommodations in Rwanda's capital, Kigali, have stood empty for months, but the government hopes መንግስቲ ኬንያን ፕሬዝዳንት ተደርበ ጫማ ኮኒን ዝብሉን ካብ ዝርዝር ዜናታት ሒዘም ምሳኹም ሰዊት ሃይልዮም ኣብዚ እውን ክሳብ ፍጻመ ዜናና ክትከታተሉና ብኽብሪ ንዕደም ናብቲ ዝርዝራቱ ከሰጋግረኩም ዋና ቤት ጽሕፈት ጀነራል አልቡርሃን ዝኾነት ፖርት ሱዳን ሰለስተ ተኸታተልቲ መዓልትታት መጥቃዕቲ ሰብ አልቦ ነፈርቲ ተኻይዱ በር ወታደራዊ መንግስቲ ሱዳን ዝኾነት ወደባዊት ከተማ ፖርት ሱዳን ሳሳይ ተኸታተልቲ መዓልቲ ብመጥቃዕቲ ሰብ አልቦ ነፈርቲ ዝተሃረመት ኮይና ኣብ ሱዳን ኩናት ሓድሕድ ካብ ዝጅምር ንድሓር ሓይሊ ቁልጡፍ ምላሽ RRF ንመብዛሕትኡ ክፋል ካርቱም ክቆጻጸሮን ከሎም بجنرال عبد الفتاح البرهان زمرح سراويت تهاجر دما وانا بيت صحفتونا بورت سودان أسجاجيروم زي بورت سودان تفتصم تختاتال مطقعتي سبع ونفرتي سراويت تهاجر نحيالو كبابيتات كارتوم بقلطف دحر مقوطزارم عبد العلي توم عمس طلعو لنا دحر مركاو دحر السوموناتي تفتصمهم بورت سودان وانا بيت صحفت وتادراو حايلي كام مخانا بتوساخي بسنكي توكونات أو كبيت سو أو قلولاو نزركب هز سودان حاجز صحلا ودواويت كتما ايام سراويت سودان نتي قبل عليتا كتمان سلسته معالتات صنح مطقعتي نتقانا زخونه حايل قلطف جبر مسك وقس انكلهم اتوجل ግን ክሳብ ሕጂ ነቲ መጥቃዕቲ ሓላፍነት ኣይወሰደሉን ዘሎም ድሕሪቲ ኣብ ፖርት ሱዳን ዝተፈጸመ መጥቃዕቲ ሰብ አልቦ ነፋሪት ኣብ ቀንዲ ወደብ መራኸብን መዕርፎ ነፈርትን ሓዊሱ ካብ ሓያሎ ቦታታት እታ ከተማ ረጉድ ጸሊም ትክክልዓል ከም ዝረአዩ ናይ ዓይኒ መሰኻኽር ሓቢሮም ኣለዉ ኣብታ ከተማ ብዝተፈጸመ ተደጋጋሚ መጥቃዕቲ ሰብ አልቦ ነፈርቲ ንገሻ ከም ዝተዓናቐፈ እውን ተሓቢሩ اتمتقعتي سب አልቦ ነፈርቲ بزيكاتو ودبن معرفو نفرتن حدا من منጨው حيل إلكتريكن هوتيلن علاما زغبر اليوم بعطوقات ميانمار تتحزو 40 حدن ኢትዮጵያውያን ናብ ሃገሮም ክምለሱ ጀሚሮም ኣለዉ ميانمار ካብ ዝርከቡ معسكرات ገበን ሳይበር ሃዲሞም بعطوقات ተሃገር ተታሒዞም ዝነበሩ ኣስታት 40 حدن ኢትዮጵያውያን ናብ ታይላንድ ሰጊሮም ኣለዉ ምንጭታት ታይላንድ ንቢቢሲ ከም ዝሓበርዎ ካብቶም ክሳብ ሕጂ ብዕጡቃት ተታሒዞም ዘለዉ ልዕሊ 700 ኢትዮጵያውያን ኣስታት 300 ኣብ ውሽጢ ክልተ ሰሙን ናብ ሃገሮም ክምለሱ ትፅቢት ይግበር ኣብ ደቡባዊ ምብራቕ ኤሽያ ሚያንማር ኣብ ዝርከብ ማዓስከራት ዘይሕጋዊ ኢሚግሬሽን ተኣሲሮም ዝነበሩ ኢትዮጵያውያን ኣብ ወርሒ ለካቲት 2017 ኣቋፅራ ግእዝ ብዕጡቃት ተጨውዮም بخلت استفلالي عطوقات ጉጅለታት ዲሞክራሲያዊ ካርን ገበርቲ ሰራዊት ዲኬባና ሓይልን ወሓለዋ ደውን ብግፍ ዝተተሓዙ ኢትዮጵያውያን ኣብቲ ዝተዓቀብሉ ማዓስከራት ኣብ ጽንኩር ኩነታት ይነብርለው እቶም ግዳያት ካብ ኣብ ወርሒ ለካቲት ኣብ ማዓስከራት ተወሲዶም ብዕጡቃት ዝተማረኹ ዜጋታት ኣፍሪቃን ካልኦት ሃገራትን ኢትዮጵያውያን ጥራይ ናብ ሃገሮም ክምለሱ ዘይከኣሉ ምዃኖም ይልምኑ ነይሮም ኢትዮጵያውያን ካብ ሚያንማር ናብ ሃገሮም ንምምላስ መጀመርያ ናብ ጎረቤት ሃገር ታይላንድ ክሰግሩ ኣለዎም ከም ውጽኢት ድማ ነቶም ግዳያት ናብ ሃገሮም ናይ ምምላስ ዕማም ኣብ መንጎ መንግስታት ሚያንማር ታይላንድን ኢትዮጵያን ምውህሃድ የድሊ ቢቢሲ ኣብ ታይላንድ ንዝርከቡ ምንጭታት ዘይመንግስታውያን ትካላት ዘዘራረበ ኮይኑ እቲ ምትሕብባር ሰለስተ ሃገራት ዝሓትት ስርሒት ብሰንኪ ኣብ ሚያንማር ዘጋጠመ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዝተደናጎየ ድማ ሓቢሩሎም
بتوساخ أب تايلاند دبلوماسياዊ ተልእኾታት ኢትዮጵያ ዝሽፍን ኣብ ህንዲ ኒው ደልሂ ዝርከብ ኤምባሲ ኣግኡ ወከልቲ ክሰድድ ዘይምኽኣሉ እቶም ግዳያት ብቕልጡፍ ናብ ሃገሮም ንኸይምለሱ ዕንቅፋት ምዃኑ እቶም ምንጭታት ኣብርሂዮም ኣለዉ ካብ ኣሜሪካ ቦለንቶም ንዝወፁ ዘይሕጋውያን ስደተኛታት ገንዘብ ክወሃብ ተባሂሎም كم أكل نايتي دوران ترامب نفس سلطان مسمى كاو أمريكا زي حقاوين سدتنياتات نمحازن مسقواقن زيت قبار زلوطن ناتهم بولنتهم زملسو گنزب كهبيهم منقست أمريكا نزي حقزهم زي حقاوين سدتنياتات كاو أمريكا كوز انت تسمع ميهم $1 كم زخفلمون وصيتات مقوعزيهم كم زشفن اندما أفريط أملهم منستر دحنت هاجر أمريكا كريستي نوام نتي منقست زغرو أماما أو زافلت الأوان كاو أمريكا بولنتا مبقاس كام أسرتن مدحان وحسوا غاز قنسن من قد إيو إلان اللوام برزيدانت دونالد ترامب نغازيتنياتات أبزها ومقلسي إذا حصاب حدا معالت كاو أمريكا زوق سوات بحقاو من قد كملسو كخلهم كم زخل دما حبير اللهم دونالد ترامب أبز حلفة ورح تقرين بسلطان كاب زملس اندحر نتي أبغزيو كينات زنبر أكاتا حق حاويش استفلا لي ميلاتات تطعيمو زي حقاوين سدتنياتات مسار المسواقون جمير لهم قال كاب تقباراتهم جن بحقاو من قديا بحطو ملكت آتي لهم كفلي دحنت هاجر أبزوصو غازيت أو مقلسي جنزب حيزهم كاو أمريكا كوصو بولنت زمزقو سبات أبتهم بأخبر تحق إميغريشن تأثر سبات كم زي كاتتو قليس اللهم بمسارة تبع السلطان توم قدامت زي حقاوين سدتنياتات نتين عدما تقبلهم وكاب شيكاغونا وهوندراس ناي نفاري تكيت بحيبو ومالهم رواندا كاب أمريكا استسقوقو سدتنياتات نمقبال مسترامب زررب جمير الله رواندا بمحدار دونالد ترامب استسقوقو سدتنياتات نمقبال مس أمريكا مجمرتا زررب كأمزلا أفليت الله مستر قدايت وصا رواندا أوليفر دونغوريا رواندا قدمي حجي كاب عباي بريطانيا نزموطو سدتنياتات نمقبال زررب بمكيادا مس أمريكا زكاية زولا زررب زي تلمدا كم زي كونا قليصهم منستر قدايت وصا أمريكا ماركو روبيو أبز حلفة ورحي أبزهاو مدرا أمريكا زخفقو صبات زحزا هاقرات تدلي كم زلا قليصهم عباي بريطانيا سدتنياتات ناب رواندا كتسدد قبرتو فتنة ببيت فردي أو حتو زأتو خينو اتوطن سر كير ستارمر مرحو سلفعيو أبت مرجع مستعوة ايو تفتسيمهم منستر قدايت وصا رواندا أوليفر ندونغري أب تلفزيون أبزهاو مقلسي منقستو عبد الملع عالم ساقم زقات موم سدتنياتات كالا عدل كهوم يدلي وصيخ دمام سا أمريكا زكاية زولو دررب عبدرو درجا كم زولن وصيت مقمات كم زي كالن قليس اللهم ترامب أو اوان غوسغواسو كم زاتوان كاب سلطان كاب زحز اتحيزو كاب أمريكا سندا زي بلوم سدتنياتات مسقواك عبي تغرط محدارو غيرو اللهم قدما وارح السالفادور زيغاتات أمريكا دركبوم غبننياتات أو حد عبي بيت مأسر تكسرو حسابا قريبا نيرام برزيدانت السالفادور ناي بكل هاجروم نزي أقلقلت تتكفل إيايلم بانامان كوستريكان اون كأمريكا تسوغو سدتنياتات تقبلن اللوام أبز حلفة صومن حدث مزيتة تقصب عسلطان رواندا كأمريكا سوغو سدتنياتات مقبال دلوات مخانم قليتو نيرم المحادة ورحين حادة إراء أو سدتنيات تقبلن منوارم دما كفلتي قبع اتي تماثال بعد سلطان ترامب سلطان مسحازة مس أمريكا زقبر ذاتا كم زجمر عملكيتو رواندا بمزقب سبعاو مسلاتي نقف تطابقت مسلات ننوح اوان ناب رواندا ستوسد سدتنياتات بحايلنا مبقل حاقرم يملسون قهزات يوصحو من كبلو كاب نوح اوانات حيزوم يخصوم رواندا قنان سدتنياتات وحست هاقر مخاناب تراغامي قلي زايزام مانقست كينيا أولعلي برزيدانت جاما مدرباي زقات أما فتسامة زحفر يكبل كونين والله
መንግስቲ ኬንያ ትማል ሰንበት ኣብ ዝተኻየደ ህዝባዊ ኣኼባ ኣብ ልዕሊ ፕሬዚዳንት ዊልያም ሩቶ ጫማ ዝተደርበየሉ ፍጻመ ዝሕፍር ክብል ዝኮነነ ኮይኑ ብሰፊሑ ዝተኻፈለ ተንቀሳቓሲ ስእሊ ፕሬዚዳንት ኣብ ዝዛረበሉ ዝነበረ እዋን ናብ ልዕሊኡ ዝተደርበየ ኮይኑ ነቲ ልዕል ዝበለ ጸጋማይ ኢዱ ካሃርሞ ዘርኢ እዩ ወሃቢ ቃል መንግስቲ ኢሳቅ መዋራ ነቲ ፍጻመ ብምኹናን ብድሕሪኡ ዘለው ክእሰሩ ጸዊዕሎም ኩላትና ጫማ ክንድርቢን ትንውስን እንታይ ምኾነ እንደቅና እንታይ ክብርታት ኢና ነምህሮም ዘለና ኣብ ኤክስ ገጹ ኣብ ዘካፈሎ ጽሑፍ ነቲ ፕሬዚዳንት ክኽበር ሓቲቱሎም ማዕከናት ዜና ኬንያ 3 ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው ዝሕብራ ዘለዋ ኮይነን ፖሊስ ግን ነዚ ኣየረጋገፀን ገለ ኣባላት ባይቶ እውን ነቲ ጫማ ምድርባይ ከቢድ ናይ ጸጥታ ምፍራስ ብምጥቃስ ነቂፎም ኣለው እቲ ፕሬዚዳንት ኣብ ሚጎሪ ዌስት ካውንቲ ኣብ ዝተኻየደ ህዝባዊ ኣኼባ መደረ ኣብ ዝሃብሉ እዋን እዩ ዘጋጥም ዘሎ ፕሬዚዳንት ሩቶ ኣብቲ ዞባን 3 መዓልትታት ዝጸንሕ ፕሮጀክት ልምዓት ንምጅማር ናብቲ ከባቢ ይምርሽ ኣለው ገለ ኬንያውያን ጫማ ምድርባይ ኣኽብሮት ዘይብሉ ኮይኑ ክስምዖም እንከሎ ገለ ድማ ብቁጠባ ብስጭት ዘንጸባርቕ እዩ ክብሉ ርእይቶኦም ሂቦም ኣለው እቲ ፕሬዚዳንት ኣብ ኤክስ ዘካፈሎ ወግዓዊ ቪድዮ ናይቲ ፍጻመ እቲ ካሜራ ወጻእ ዘጋጠመ ዝመስል ምድርባይ ጫማ ዘርኢ ኣይኮነን እንተኾነ ኣብ መንጎ ህዝቢ ዘሎ ህውከትን ሓፂር እዋን ዝረአዩ እቲ ፕሬዚዳንት ነቶም ነቲ ገበነኛ ዝደልዩ ዝነበሩ ሓለፍቲ ጸጥታው ነቶም ገበነኛታት ተዓዘብቲ በይኖም ክገድፍዎም ክሓቶም ተሰሚዑ እዚ ናይ ጫማ ምድርባይ ፍጻመ ብዛዕባ ድሕነት ሰበስልጣን መንግስቲ ስክፍታን ናዕበየ ኣብ ዝነበረሉ እዋን እዩ ኣጋጢሙ ዘሎ ኣብ ዝሓለፈ ሰሙን ሓደ ኣባል ባይቶ ተቃዋሚ ሰልፊ ኣብ ርእሰ ከተማ ናይሮቢ ብሞተር ሳይክል ብዕጡቃት ተቐቲሉ ኣባል ባይቶ ካብ ሰልፊ ፕሬዚዳንት ኔልሰን ኮይካ እቲ ናይ ሰንበት ፍጻመን ዲሞክራሲ ናይ ይጸልወሎ ክብል ብምግላጹ እቲ ዋዛ መስመር ሰጊሩ እዩ ክብል ወሲኹ ሓቢሮም እዚ ጫማ ጥይት እንተዝኸውን ክትግምት ትኽእል ኢኻ ሰባት ብድሕነት እቲ ፕሬዚዳንት ምተላገጹ ነይሮም ሓደ ሰብኣይ ጫማ ኣውፅኡ ናብቲ ፕሬዚዳንት ብምድርባይ ኣዝዩ ተባዕ ስጉም ተወሲዱ ንፕሬዚዳንት ሃገር ንክከላኸለሉ ኣለና ክንብል ንስቲዘን ቲቪ ኣብ ዝሃቦ መግለፂ ሓቢሩ ሚጎሪ ኣብቲ ኣብ 2022 ኣብ ዝተኻየደ ፕሬዚዳንታዊ መረፃ መወዳድርቲ ሩቶ ዝነበረን ብሒሩ ምስ ፕሬዚዳንት ኣብ ስምምዕ ዝበፅሐን ገዲም ተቃዋሚ ፖለቲከኛ ራይላ ኦዲንጋ ሓያል ደገፍቲ ከም ዘለዎ ዝእመነሉ ዞባ እዩ ዘሎ ዝሓለፈ ዓመት ተኸታታሊት ጸረ ግብሪ ተቃውሞታት ድሕሪ ምክያዱ ኣብ ወርሒ መጋቢት ኣብ መንጎ ኦዲንጋን ሩቶን ኣብ ሃገር ዘሎ ወጥሪ ንምጉዳል ስምምዕ ተፈሪሙ ሩቶ ከም ኤውሮጳዊ መዘንኡ ኣብ 2022 ፕሬዚዳንት ካብ ዝኸውን ድሓር ብዛዕባ ዋጋ መነባብሮን ወሰኺ ግብርን ካብ ኬንያውያን ተቃውሞ ኣጋጢምዎ ነይሩ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ዘዳለውናዮም ሰሙናዊ ዝርዝር ዜናታት ኣብዚ ከንቢትን ኣለና ኣብ ቀጻሊ ብኻልኦት ትሕዝቶታትን ሓደሽቲ ፍጻመታትን ክንራኸብ ኢና ክሳብ ሻቡ ሰሰናዮም ዓለም ለኸ ትንሳኤ ጥበባውያን እዚ ምድላው ብፉሊ ኣብ ምድሪ ሓበሻ ዘለው ጥበባውያንን ስራሕቲ ጥበቦምን ትኹረት ገይሩ ዝዳሎ ተደፊኑ ዝጸንሐ ዓቕሚ ጥበብ ጠቢባን ዳግም ንክልዓልን ኣብ ጥበባውያን ዝበጽሕ ዝነበረን ዘሎን ምግላልን ተነጽሎን ንክተርፍን ዓሊሙ ዝዳሎ ዓለም ለኸ ትሕዝቶ ጥበባውያን ዝንጸባረቐሉ እዩ ዓለም ለኸ ትንሳኤ ጥበባውያን